صوبائی حکومت ءُ گرینڈ الائنس ءِ نیام ءَ کامیاب مذاکرات ءَ پد کوئٹہ ءُ مچ ءِ جیلاں قید گرینڈ الائنس ءِ 100 ءَ چہ گیش رہشون یل کنگ بیتگاں۔ رہا بیوکیں مردمانی تہا گرینڈ الائنس ءِ ہاسیں رہشون قدوس کاکڑ ہم ہوار انت۔ بلوچستان ءَ چہ اندرون ملک ءِ واستہ ٹرین سروس پدا معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور روکیں جعفر ایکسپریس منسوخ کنگ بیتگ۔ حکام ءَ گوشتگ ٹرین سروس ناگزیر وجوہات ءِ سبب معطل کنگ بوتگاں۔ کے پی کے ءَ سیکیورٹی فورسز ءَ گوں جھڑپ ءَ 24 ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ ردا 4 ءُ 5 فروری ءَ کے پی کے ءَ دو جتائیں جھڑپ بوتگ۔ آئی ءَ چہ بھارتی پراکسی فتنہ الخوارج ءَ چہ سیادی داروکیں 24 خوارج ہم جنگ بیتگاں۔ مکران کوسٹل ہائی وے اگور ءِ نزیک مسافر کوچ چپی بوتگ، یک مردمے بیران، 14 ٹپی، چشکہ ٹپی ڈی ایچ کیو اتھل ءَ سر کنگ بوتگاں۔ بنشون ءِ ردا مسافر کوچ کراچی ءَ چہ تربت ءَ روگ ءَ بیتگ۔ امریکہ ءَ گوشتگ، بلوچستان ءَ بیوکیں ناشرکاری انوگیں ویل ءَ پاکستان ءَ گوں ہم کوپگے۔ امریکی محکمہ خارجہ bureau of south and central Asia ایکس ءِ سرا وتی کلوہ ءَ گوشتگ، پاکستان ءَ گوں یکجہتی درشان کنیں۔ جیکب آباد تھانہ ایئرپورٹ ءِ حد ءُ بند ڈکھن محلہ ءَ یک لوگ ءَ چہ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار امبو مل ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ ءَ ہوار جتائیں ضلعاں شش روچ ءَ پد موبائل انٹرنیٹ سروس بحال کنگ نہ بوتگ۔ تاہم لھتے ضلعاں 3G، 4G سروس انگت ءَ معطل انت۔ زانگ بہ بیت سروزیر بلوچستان ءِ معاون برائے میڈیا افیئرز شاہد رند پریس کانفرنس کنان ءَ گوشتگ، کوئٹہ ءَ موبائل انٹرنیٹ سروس زوت بحال کنگ بیت۔ لاہور ءَ بسنت فیسٹیول ءِ باقاعدہ بندات بیتگ، تیوگیں شہر ءَ سجیں شپ چتانی سرا پتنگ بازی، ڈول ءِ تاپ ءِ آواز ءَ گوں منائینگ بوتگ۔ پنجاب ءِ وزیر اطلاعات عظمیٰ بخاری ءَ شپ ءِ 12 بج ءَ پتنگ بال دیان ءَ بسنت فیسٹیول ءِ افتتاح کتگ۔